حرشا قرست حرشا بادميت حرشا علا برعد حرشا حالحالة حرشا عد وعدد حرشا غركبت حرشا افيمبول حرشا عد عمر حرشا علي قدر حرشا فانكوت مؤن كالن نغيدنا بديقاتات عقمي كزنت ماي ديقاتات لما حز ديقا غركبت 330 مليون 380 شحن 380 متر كيب ديقا قحتي لاي 5 مليون متر كيب ديقا مسلام 38 مليون متر كيب ديقا قرست 35 مليون متر كيب ديقا بادميت 32 مليون متر كيب ديقا لوغو 31 مليون متر كيب ديقا فانكوراوي 10 مليون متر كيب ديقا فانكوتمو 14 مليون متر كيب ديقا علي قدر 7 مليون 500 شحن متر كيب ديقا علا برعد 4 مليون 500 شحن متر كيب ازي صندلو خي كيره كم ماكينه خي ورده نحد لي تخشراشر وصا خي قشه دويلو زسرحو ديقاتات يختقسل كاصنيحه سلام تخاتاتلتي إري كامل أبزز اللخمو سلام انتعنان يمنى إري كامل نعهم نمحقاس حدش مدب نمقرب أب حيال سعري بمتنح إنه جزيء آخيلو حدش مدب أتأتاتي اللهو إذا مدب أبسومن حنسب جزيء زقرب كوينو نأستات 15 دق زخي تحستو كهلويو إذا تحستو أقداسي يزبركو بفلاي نحدستو ولدو أب علتاو من نابرؤمن أب تمرتومن كم أون أب سبورتاون كالئن أتوكيرو زدالو مدبيو كاباهم زداليو سابسكرايب شير لايك كم أون حانات الرئيتون نغفيتان نهد قبرو بتحتنا يحبركم تنكيو مساهم دلخو فقادو مبرحتي نلو مبار بتي ناتي زانتا أم مسرح ديغا كركبت زتساتفكو هتوز بلا زانتا ككافلكم نابزا فلاميت مدبي كساغركم سناي مكتتال أب كبابي مودة عمد كدت الشحن حدنيو أهدوي مالت أبال مأكل سلطنة حيلتات مكلخال إرترا سلزنبركو أبساوا إنيرو رابعي برجت سالساي بطلوني نسرح نمبقاس عبيت مكاين متعنانا كله زدلنا زبل عدكن سنكن سعنايو نشانه مبراء كابساوا بملفر حليفنا قعدنا قتسلنا بأفين بولجيرنا نابرو بابركة تسقعنا قعدنا نقتسل نابتي أبز حجي أوان أب هاجرنا كاب زلو دبهالو ديغاتات بعبيتو أب قدامي درجة زركب ديغا كركبت نمسرح روباباركا ببين كركبت سجيرنا أب بأمانن زملأتشو زبلة بوتا تسقينا نبرنا النتر زعينة عباي مكينا قعزة أزازيما دو بلد دترفع مكاينون نتوم معتاد جغانو في الشيختا زعملوم حيزن دبخبلا كان مكينا زلزلنا وردنا مرحبت أولنا حجي شمو أيذكركوان نخلنا أكيبو أبزبوتا نخل التورحي زخون كنتنحينا سرحنا خاء ديغان مسرح إأمان مأكابيو إلونا كبابي ساعة 4 دحر قطري بمنبارو مريت عيني خيحازة نأدكن سنكن كمون نقدامي راديات زخون ناو تحكمنا قدم كدادم كاماين نفاس نمكلخال تندا أمتكال أتنا دحريو نمدكسينا زخون مريت مدميدنا كمون حيان نفاس كنفس لزجمرة زي ملكت ماي كهرم أما قد خمزلو يفلتكا مالت بدك سوا أبهلا كم سنينا نزوعو كلنا خاء أنتارت النفاس نرأسنا مكالا خلو زخون إأمان جرحنا كوكو برتانا أنتيفنا
ተቃላጢፍና ከዓ ድራርና በልዕና ነቲ ናይ ምግብናና ሓዊ ደፋፊና ኣጥፋእናዮ መራሕ ጋንታና ከዓ ኣኪቡ ነታ ለይትቲኣ ዋርድያ እትወፅእ መስርዕ ንምፍላይ ዕጫ ኣውደቐልና ብኣጋጣሚ ኮይኑ ከዓ ካልኣይ መስርዕ በፂሕዋ ድተረፍና ከዓ ናብ መደቀሲና ተመሊስና እቲ ብማዕዶ ሰማይ ዝርክብ ዝመስል ሓመድ ደሮና ናባና ክቐርብ ጀመረ መሬት ገና ዓይኒ ከይሓዘ ብከምሲን ማለት ሕፃ ዝሓዘለ ሓያል ንፋስ መፂው ደፈነና ኣይፀንሐን ከዓ ሓያል ማይ ሓረመ ኩልና ብትሕቲ ኣንሶላና ኣቲና ከዓ ነቲ ማይ ኣብ ነብስና ኣፅሓናዮ ሽዑ ዝከረኒ ኩልና ኣብ ትሕቲ ኣንሶላ ኣቲና ብጀካ ሰሓቕን ናይ ላግፀ ኣውያትን ካልእ ኣይትሰምዕን ኣይትርእን ኣትማን እንቅርቢዒት ክመፁና ከይበልና ከዓ መሬት ወግሐት ነንሕድሕድና እናተረኣና ከዓ ብሰሓቅ ቆሰልና ብጭቃ መርኣይ ኣይነበረናን ንቁሎ ንስራሕ ኮይኑ ኩልና በብጋንታና በብሓይልና ተወዲምና እእማን ምእካብ ጀመርና ልክዕ ከምዚ ኣብ ግራት እትሪኦ ቁሚጦ ከምኡ ክትብሎ ትኽእል እእማን ተጨሪሑ ሕልፍ ሕልፍ ኢልካ ትርኢ ንክልተ ወርሒ ዝኸውን ኣብኡ ፀናሕና ብዛዕባ እታ ክትስራሕ ዝተወጠነት ዲጋ ከርከበት እውን ሰፊሕ ሓበሬታ ተዋሂብና ንኣፍልጦ ኮነና ከርከበት ቅድም ምስ ዞባ ዓንሰባ ሕጂ ምስ ዞባ ጋሽባርካ ተሓዊሳ ትርከብ ሽዑ ዝከረኒ ኣብ ከባቢኣ ብምንባርና ኣብ ትርፊ ግዜና ኣፍቂድና ንክንዘናጋዕ ንኸይድ ነርና ከርከበት ኣብ ሰጣሕ ዝበለ ጎልጎል ሰደኮነት ዓድያ ኣብቲ ግዜቲ ውሕዳት ገዛውትን ናይ መዘናግዒ ትካላትን ነይሮማ በዚ ከዓ ዕዉት ስራሕ ሰሪሕና ናብ ቦታና ሳዋ ተመሊስና ኣባላት ማእከል ስልጠና ሓይልታት ምክልኻል ማለት ሳዋ ንኩሉ ኣብቲ ከባብን ዳርጋ መብዛሕትኡ ኣብ ዞባ ጋሽባርካ ዝግበር ንጥፈታት ብቐዳምነት ተሳተፎ ነይራ ካብኡ ቀፂላ እውን ሕርሻ ኣፊምቦል ካብ መጀመርያ ንሕርሻ ዝኸውን ምዝርጋሕ መስመራት ቱቦ ተሳቲፈ ነይረ ሽዑ ይዝከረኒ እንተዘይተጋጌ ኣብ 2002 ዘመናዊ ሕርሻ ኣብ ኣፊምቦል ክጅምር እዩ ተባሂልና ናብቲ ቦታ ከይድና ብኣፍራዛን ባዴላን ብዘይ ትራንስካቫተር ካናላታት ቀሊና ቱቦታት የእቲና ደፊና ንሙሉእ ሄክታራት ኢሪጌሽን ፓይፕስ ዘርጊሕና ናብ ቦታና ከዓ ተመሊስና ቅድሚ ሕጂ እውን ኣሃዱና ድሕሪ ሳልሳይ ወራር ኣብ 2000 ዓመተ ምህረት ናብ ዓሊ ግድር ተጓዒዝና ብወያነ ዝዓነወት ሓዳት ፋብሪካ ጡጥ ተዓዚብናን ኮሊልናን ነቲ ሕርሻ ጡጥ ከም እንደገና ስርሑ ንክቕፅል ናብ በዓል ካምቦ ዴሺ ካምቦ ኖቬ ካምቦ ኦቶ ክሳብ ዶብ ሱዳን 13 ኬልና ከምኡውን ኣብ ከባቢ ተሰነይ ዲጋ ፋንኮ ንዝነበረ ሕርሻ ወዲ ለገስ ኣብ ምቁራጥ ማሸላ ተሳቲፍና ናብ ቦታና ሳዋ ተመሊስና ብቐጻሊ ከዓ ናብ ሞለቨር ክሳብ ኣፊምቦል ከም እንደገና ተመሊስና ንህዝብና ብፍላይ ነበርቲ ከተማ ኣስመራ ኣብ ምርግጋዕ ዕዳጋ ኣሕምልቲ ማለት ኣብ ኮሚደርን ጉዕን ሽጉርትን ከምኡውን ብርጭቕ ዓብ ግደ ዝተፃወተ ሕርሻ ኣፊምቦል ቀፂሉ እውን ዝዝከረኒ ቃንጫ ሽኮር ተተኺሉ ከም ዝነበረ ይዝክር ኣፊምቦል ኣብ ዞባ ጋሽባርካ ዝተደኮነት ዓዲ ኮይና ጥቃ ሩባ ባርካ ብምዃና ንሕርሻ ሙቹእ ቦታ እዩ ሕርሻ ኣፊምቦል ኣብ ገማግም ሩባ ባርካ ብምዃኑ ነቲ ኢሪጌሽን ዝኸውን ዓበይቲ ጀነሬተራት ተተኺሉ ማይ ካብ ውሽጢ መሬት መጢጠን ብፓይፕስ ገይረን ናብ ሕርሻ ይውዕል ስራሕና እውን ብጀካ ንጥፈታት ሕርሻ እውን ኣብቲ ቦታ ገማግም ሕርሻ ፀላእቲ ይንቀሳቐሱ ይበሃል ስለ ዝነበረ ኣብተን ማሽናት ይኹን ኣብቲ ሕርሻ ዕንወት ከይውርድ ሓያል ሓለዋ ነርና ኣብ ትርፊ ግዜና ከዓ ይዝከረኒ ኣብቲ ሩባ ባርካ ዝነበረ ዱር ኬና መፍለስ ንሃድን ነርና በሉ ተኸታተልቲ ኤሪ ካመል ንብዘቕረብኩልኩም መደብ ተሓጒስኩም ክትኮኑ ተስፋ እናገበርኩ ላይክ ሼር ምግባር ኣይትሕመቑ ዝኾነ ሕቶ ሓሳብ ምዝህልወኩም ኣብ ቦታ ኮመንት ፀሓፉለይ ኣብ ቀጻሊ መደብ ክሳብ ንራኸብ ሰላም